السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا. وأعتزلكم وما تدعون من دون الله وأدعو ربي عسى ألا أكون بدعاء ربي شقيا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہاراں، ما شما دیست کہ پتا سکیں ترندیں پیمیں سیدنا ابراہیم علیہ السلام ءَ را چہ وتا تہر دات و ترک کت۔ گڑا ابراہیم علیہ السلام ءَ جواب چے دات؟ سلام علیک، منی ابا جان، تئی سرا سلامتی بہ بیت۔ سأستغفر لك ربي، من ترا چو یلہ نہ کناں، تو منی پت ئے۔ من پہ تو چہ اللہ ءِ دربارا مغفرت ءِ دعا کناں کہ اللہ ترا ببخشیت و تئی اے کوتاہیاں ترا معاف کنت و ترا توفیق بدنت کہ ہدایت ءِ گورا بیا۔ إنه كان بي حفيا، چیا کہ منی رب منی سرا بے اندازہ مہربان ہے۔ منی سرا فضل و کرم و لطف و احسان پروردگار ہے۔ منا اللہ پرے راہے و پرے جاہے و پرے مقامے در چتا۔ من وتی رب ءِ دربارا ناامیت نہ بان و من دعا لوٹاں۔ پہ تو دعا، سأستغفر لك، پہ تو کہ ترا اللہ ببخشیت و آ کوتاہیاں ترا معاف و پہل بکنت، ترا راہ پہ ہدایت گورا بکنت۔ نو اے خبر کہ تو منا گوشے کہ واهجرني مليا وأعتزلكم، گڑا ہم صحیح بابا منی ابا جان کہ من چہ شما یک کر باں۔ اے نہ کہ تو منا اے ہبرا کہ گوشے من گوشاں نا، گڑا ما شمارا ہچ نہ گوشاں، ہرچی کنت بکنت، چو نہ بی۔ وأعتزلكم وما تدعون من دون الله، شمارا ہم من یلہ کناں و چہ شما یک کر باں و چہ ہما معبوداں کہ شما بغیر اللہ ءِ ذات آیانا منڈتا و سارتا و سمبہینتگ و ایر کرتا، چہ آیاں ہم من وت دور داراں۔ نہ شمارا مناں، نہ شما اے معبوداں مناں۔ وأدعو ربي، منا چے کنگی اے، منا چون کنگی اے، پہ آ کار ءِ خاطر من چہ وتی ربا لوٹاں، دعا کناں وتی رب ءِ دربارا۔ چہ وتی رب ءِ دربارا دعا فریاد کناں کہ منا چیزے کہ منی ربا حکم داتا، ما آ حکم ءِ مطابقا آ کار ءِ کنگ ءِ تہا پہ مراد و سوبمند بباں، بکناں ہمے کارا۔ وعسى ألا أكون بدعاء ربي شقيا۔ من چہ وتی رب ءِ دربارا امیت داراں۔ من اے دلمانگی ہست۔ و من اے لفظ عسیٰ معنی چونایا تقریباً، تاکہ، بلکہ، لیکن ادا معنی ہے کہ تاکہ منی رب، و حقیقت ہے کہ منی رب پہ من مہربان۔ وعسى ألا أكون بدعاء ربي شقيا۔ و دیر نہ انت، دور نہ انت، بعید نہ انت کہ من وتی رب ءِ فریاد ءِ بابت ءَ بے نصیبے مہ باں۔ من نہ باں، بے نصیبے نہ باں وتی رب ءِ دعا ءِ بابت ءَ۔ چہ وتی رب ءَ لوٹاں، ادعو ربی، و انشاءاللہ کہ وتی رب ءِ دربار ءِ زار و فریاد ءَ من بے نصیب نہ باں۔ چیزے کہ من چہ وتی رب ءَ لوٹاں، آ من ءَ رسی۔ چیزے کہ من ءَ چہ وتی رب ءَ طلب ایں و چیزے کہ من وتی رب ءِ دربار ءَ لوٹوک و واہگدار اوں، منا رسی۔ و من چہ آ بدنصیبا نہ کہ نہ لوٹاں۔ ادعو ربی، توار بکن، یا اللہ، یا ربی، او منی پروردگار، او منی الہ، او منی معبود۔ من کہ توار کناں گڑا منی توار ءِ منا جواب ہما چیز ءِ سر رسی کہ من لوٹاں۔ سیدنا ابراہیم علیہ السلام جواب دات، واعتزلکم وما تعبدون من دون اللہ۔ اے پاترا پہ تو من دیے کہ واہجرنی ملیا، یلہ کن برو گم کن وترا، نعوذ باللہ۔ ہر کجا کہ روئے، ہر چون کہ روئے، مگنداں ترا۔ سالاں زمانگا مگنداں۔ واعتزلکم، آ یلہ کناں شما۔ ما ہم وترا چہ شما دور داراں و چہ شمئے معبوداں ہم وترا دور داراں و ہدایت واسطہ وتی یا شمیگا، راج و ملک و قومیگا، بنی نوع انسانیگا وتی ربا فریاد کناں و رب فریاد کنگ بابتا من بے نصیبے و شومے نباں۔ چیزے کہ لوٹاں منا رسی، منا ہمے توفیق رسی کہ من چہ وتی ربا بلوٹاں و پدا ہمے توفیق باپدا و باپشتا کہ من چہ وتی ربا لوٹاں، منا آ چیزے کہ لوٹاں منا رسی۔ دیمتر بچار کہ اللہ رب العزت فضل و کرم سیدنا ابراہیم علیہ السلام سرا چہ پیم۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.